السلام علیکم ویورز، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ میرا نام ہے شکیل احمد، تساں ݙیکھدے پئے ہو پردیسی ولاگ ٹی وی۔ اڄ دی ویڈیو وچ میں تہاکوں ݙکھیساں کہ یورپ دے وچ چیزیں دی قدر ہی کائنی۔ ایں بارے وچ میں تہاکوں ݙسیساں۔ جلدوں۔ یورپ دے وچ اے سی دی قدر ہی کائنی۔ اے ݙیکھو، اے پئے اے سی، ونڈو اے سی جیکوں اکھیندن پاکستان وچ، اے او اے سی ہے۔ تے ٻاہر پتہ نہیں خراب تھی ڳئے یا کیا تھی ڳئے، چا تے جنگلیں چا سٹے نے۔ اے ݙیکھو، نظردا پیا ہوسی تہاکوں۔ ݙو اے سی ہن، ہک اے ہے، ہک اے ہے۔ اگر اے پاکستان ہووے تو اساں پتہ نہیں ایکوں ہزار دفعہ ٹھیک کرا چکے ہوواں۔ ہک ٻیا میں تہاکوں ݙکھینداں، اے ݙیکھو، اے کتھاں سٹی کھڑے؟ گھاہ دے وچ۔ نظر آندا پئے۔ اے بڑا مہانگا ہے، پاکستان دا تقریباً ڈھڳ مہانگا ہوسے اے۔ اے ݙیکھو، گھاہ دے وچ پتہ نہیں کݙاں دا غریب کوں سٹی پئن۔ اوندے بعد اڳے تے جلدوں۔ اے ݙیکھو، اے مشیناں، اے ساریاں ہی کباڑ کر تے سٹی کھڑن گند دے وچ۔ اے ݙیکھو، اے وی اے سی ہے، جیکوں ونڈو اے سی کہندے، چنڳا وݙا اے سی ہے۔ اے مشین، ایکوں وی کباڑ کیتی کھڑے۔ اے موٹراں، اے ہے یورپ، اتھاں چیز دی کوئی قدر ہی کائنی اتھاں۔ اے ݙیکھو، میں ایں ٹائم کم تے آم تے میں ہے چلو تہاݙے واسطے ہک ولاگ ہی بݨا گھنوں۔ کم کریندا کھڑا ہم زیتون دا۔ تے تہاکوں ہک ٻئی چیز ݙکھینداں، ہک ڈالا وی خراب کر تے کھڑے ہی کھڑے، او وی تہاکوں ݙکھینداں کہ بالکل ٹھیک ہے، پتہ نہیں ایکوں سٹیا کیوں نے۔ تے کمپنی وی چنڳی کمپنی دا ہے۔ ایہو میں ݙے ہووے تاں میں تاں ایکوں وی آئی پی بݨائی کھڑا ہاں۔ ݙیکھو، اے ڈالا ہے، اے غریب دی وی جیڑھی ہے نا زندگی ختم تھی ڳئی ہے۔ ایندے تساں ٹائر ݙیکھو، ایندی کیا حالت تھی پئی ہے ٹائریں دی۔ اے ݙیکھو ٹائر، ایندی تلوں کمانیاں، ہک ٻیا ہی تلوں ٹائر لڳیا کھڑے ایندا۔ سارا سسٹم پورا ہے۔ ایندے وچ اڳلے گملے رکھے کھڑے۔ اے ݙیکھدے پئے ہو؟ ایندے وچ ݙیکھو سیٹاں جیڑھیاں ہن، ساریاں ایندیاں پھٹ چکیاں ہن۔ اے کمپنی کیڑھی ہے؟ نسان کمپنی دی گاݙی ہے۔ نسان دا ڈالا ہے، چنڳا 4x4 ڈالا ہے۔ اے ݙیکھو، وی آئی پی سسٹم ہے دا۔ تے ایکوں خراب کر تے کھڑا سٹے۔ اے ہے یورپ، جتھاں چیزیں دی کوئی قدر ہی کائنی۔ ہک او پراں ٹرک کھڑے، او وی جیڑھا خراب کیتی کھڑے۔ او سامݨے جیڑھا اساں کریندے پئے سے کم، میرے دوست ہن، اے وی پاکستانی ہسے سارے۔ اے مشین ہے زیتون جیڑھا جھاڑݨ والی۔ ݙیہدے پیو۔ فی الحال اساں ہیسے ہک گاؤں دے وچ تے زیتون دا کم کریندوں۔ نواں چینل بݨایم، ݙسیجو میکوں ویڈیو تہاکوں چنڳی لڳی ہے، کینی چنڳی لڳی، یا میکوں تہاکوں سرائیکی سمجھ آندی ہے یا کینی آندی، تے لازمی ݙسیسو میکوں ایں بارے وچ۔ انشاءاللہ چنڳے چنڳے ولاگ تہاکوں بݨا تے اڳے تے ݙیسوں۔ او سامݨے ٻکریاں دا واڑا ہے، وچ ٻکریاں شکریاں ڈھکیاں ہن۔ اے جیڑھا تہاکوں ݙکھایم ڈالا، ماشاءاللہ ٻاہروں دا بالکل ٹھیک ٹھاک لڳدے، پر پتہ نہیں اندروں انجݨ دا مسئلہ ہوسس، جنی وجہ توں کھڑا سٹے نہیں کو۔ ایݙے وی کباڑ سٹی کھڑے ہن۔ نہ اتھاں کباڑ دی اہمیت ہے، نہ کوئی ٻئی چیز دی۔ لوہے دی اہمیت ہی کائنی، نہ کوئی چیندے اتھوں۔ امید کرنا ویڈیو چنڳی لڳی ہوسے۔